Salam, j'espère que vous allez bien. Alhamdulillah ya Rabbi. قلت اليوم باش نشارك معكم la conjugaison au présent de l'indicatif. Là, vous posez la question concernant quel groupe. Bon, il y en a trois groupes. Le premier groupe, et le deuxième et le troisième. صح. فهلا فيديو bien sûr نبداو le premier groupe. صح. دوك تقولوا لي كيفاش نعرفوا حنايا un verbe باللي راه au premier groupe. صح. Le verbe au premier groupe prend l'infinitif ER. يعني هنايا تعاودوا تقولوا لي شهي l'infinitif. C'est quoi l'infinitif? L'infinitif l'infinitif هي الحالة اللي يكون فيها le verbe ماشي مصرف ما عندهش déterminaison. دوك نشوفو ثاني كيش هي معناتها terminaison. l'infinitif هي الحالة اللي يكون فيها le verbe ماشي مصرف. دوك نكتبوه هنايا هاد الحاجة un verbe au premier groupe prend l'infinitif donc نشوفو quel infinitif يدي ER. معناتها نتوما كي تشوفوا un verbe يكمل ب ER c'est-à-dire راهو في le premier groupe. un verbe هنا كتبنا un verbe au premier groupe prend l'infinitif ER. والinfinitif معناتها الفعل ما راهوش مصرف. نشوفوا quelques exemples من le premier groupe. Les verbes au premier groupe. عندنا le verbe manger, عندنا le verbe chanter, كاين بزاف من les verbes. عندنا le verbe occuper, chausser, pédaler, danser, chercher, achever, avancer. هذو كاع ce sont des verbes au premier groupe. La conjugaison du verbe au premier groupe. حنا ما غاديش ندو هذوك عبالي في الكلاسه لي زيلاف داروا لهم لو فيرب aimer. حنا ما غاديش نديرو لو فيرب aimer, نديرو لو فيرب quel verbe نديرو لو فيرب chanter. Je chante. normalement le verbe يكمل ب ER. انا هذيك نديرو هنايا ليكزامبل. نكتبوا ليكزامبل اللي غادي نديرو chanter. غادي كيفاش ندير؟ الحاجه الاولى غادي نكتب لي برونون بيرسونيل اللي كنا شفناهم في لا فيديو اللي فاتت. هذا ER نقلعها انا. شوفوا شونتي كيفاش مكتوب هنايا وشوفوا شونتي كيفاش مكتوب هنا. ما غاديش نقلع هذيك ER ونخليه كيما هكا. نقلع هذيك ER واش ندير في بلاصتها E. Je chante, tu chantes. وكان نكتبوا هنا le radical du verbe. ومن بعد نشوفوا les terminaisons ensemble.
درت لروحي رفيق كيما هكا. قلنا جو شونت، نقلعو هذا ار كيما راكم تشوفوني هذه قلعتها انايا. واش درت هنايا؟ غير او. تي شونت نديرو او معها اس. تي شونت مي لا برونونسياسيون ريست لا ميم. جو شونت، tu chantes، il و elle chante. نديرو اس واحد اخر او اس او. هنا نديرو او ان اس. vous chantez e z. il ou elle avec s chante. هنا نكتبوها ب e n t مي ننطقوها chante ماشي chantant. je chante، tu chantes، il ou elle chante، nous chantons، vous chantez، vous chantez، il ou elle avec s chante. la terminaison هذه e n t. دوك نكتبوهم هنا في ورقة وحدهم. هاوينا نشوفوا l'infinitif les terminaisons plutôt. les terminaisons d'un verbe au premier groupe sans. هنا نديرو باللي au présent. هنا au présent de l'indicatif parce que chaque temps عندها terminaison تاعها. au présent de l'indicatif. l'indicatif e es ons ez ent. هنايا برك نديرلكم اون غومارك بلي هذو لي 3 اللي نزيدولهم اس و هذو كاع تقعد لا ميم برونونسياسيون نطقوها بالتالي. وهنايا ما نقولوش بالمي شونطون ولا مونجون ولا نطقوها ثانيك avec il ou elle avec s ياك. مع هذو لي برونون تقعد لا ميم برونونسياسيون. فنديرو ان اوتر فيرب اللي كاينين يغلطوا فيه بزاف وهو لو فيرب manger. شوفوا لو فيرب manger. قلنا الاولى نكتبوا لي برونون بيرسونيل، نكتبوا الضمائر تاعنا جو، tu، il و elle، nous ou vous و il avec s و elle avec s. صح درنا لي برونون تاعنا. دروك نرجعو لو فيرب مونج. قلنا نكتبو هذاك لو راديكال سون لانفينيتيف. بلا هذيك لانفينيتيف نكتبو مع كاع لي برونون بيرسونيل ومن بعد نبداو نديرو في لي تيرمينيزون. كما قلت لكم هنا نكتبوا لو راديكال سون لانفينيتيف بلا هذيك ار ونبداو نديرو. قلنا لي تيرمينيزون تاعنا هامينا. ندير انا نكتب هذاك لو فيرب بلا لانفينيتيف يعني بلا هذيك ار ونبدا نحل
نبدا نكونجوغي mange. عندنا مع le premier pronom نزيدو e. le deuxième es. هنايا e مع nous ça diffère ماشي نحطو directement ons. normalement حنا عندنا la troisième personne. le premier pronom personnel du pluriel نزيدو له ons. بصح هنايا راهو لو فيرب تاعي يكمل بالجي. كون ندير ديريكتومون انايا ons نولي نقراها nous mangeons. شنو نزيدو لها هنايا؟ درنا النطق تاع الجي في وحده من لي فيديو اللي فاتوا. نديرو الجي ومن بعد نكملو ons لا تيرمينيزون تاعنا. هذه غير مع هذا لو فيرب مونجي باسكو يكمل بالجي. كون نزيدو له ديريكتومون لا تيرمينيزون نولي نقولو nous mangeons. ça se fait pas. vous mangez ez كيما هكا نورمال نقراوها nous mangeons. وهنايا il ou elle avec s نزيدو لها لا تيرمينيزون ent ونقولو il ou elle mange avec s. mange ما نقراها هذه تتنطق ما تتنطقش en. نعاودو نديرو بتيت ريكابيتولاسيون هكا على واش تعرفنا اليوم. un verbe au premier groupe l'infinitif تاعه هي er. شو معناتها l'infinitif؟ معناتها le verbe ما راهوش conjugué, il ne prend pas les terminaisons. ou les terminaisons d'un verbe au premier groupe ce sont e, es, ons, ez, ent. باش انا conjuguer نحط d'abord les pronoms personnels تاوعي. je garde le radical du verbe. après j'ajoute les terminaisons et ainsi de suite. ان شاء الله تكون مفهومه على فيديو تاع اليوم. ولا prochaine vidéo ان شاء الله نديرو la conjugaison d'un verbe au deuxième groupe. تهلاو في روحكم. سلام.